بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جان، ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت ہوسو بھائی؟ اے سرائیکی ماحول ہے، تہاکوں ݙکھیندوں۔ اے گاݙی چلدی ودی ہے تے اے میں ٻیٹھاں تے جیڑھی ہݨ ویڈیو سٹی ہے، میں ہی آکھیے اللہ پاک ہر مسلمان کوں حق رزق، حق حلال دا توفیق عطا فرماوے۔ سارے آمین کریسو، کمنٹ ݙسیسو کہ مربعے ہن، 2 مربعے ہن، 4 مربعے ہن، کوئی کائنی نال چا تے ویندا، ایمان نال ویندے، نماز نال ویندے، قرآن نال ویندے۔ کوشش کیتی کرو، قرآن پڑھیا کرو، نماز پڑھی کرو۔ ہر مسلمان کوں پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ آمین۔ اللہ پاک ہر مسلمان دی خیر فرماوے۔ تے مربعے تے زمیناں تے سارا کجھ اتھیں پیا رہݨا ہے۔ اوہا جا ملݨی ہے 7 فٹ تے 6 فٹ۔ اللہ پاک اوہا قابل قبول اپݨی بارگاہ تے قبول عطا فرماوے۔